جی واجہ، انچو کہ واجہ شاعری ءِ باز خوبصورتیں، معنی خیزیں، آئی توکا معنی ہستیں، حکمت ہستیں، دانائی ہستیں۔ واجہ ملا فاضل ءِ بازیں شاعری ءِ بند مصرع بتل ہم جوڑ بوتگاں، پرچے آئی ہیال لیکہ یک جتائیں رہبندے واہندیں۔ ملا فاضل ءِ انچیں شعر ہستنت کہ آ بتل جوڑ بوتگاں، مردم ہمیشاں وتی ہمک روچی مطلب زند ءِ تہا کارمرز کن۔ مل تاوان ءَ اگہ لہتیں دروراں اے وڑیں کہ مل تاواناں کش ات و کاراں شر کنیت، مشکلیں کاراں شما کماشاں پیسر کنیت۔ مطلب یک شعرے، آئی توکا چنچو بتلے جوڑ بوتا و مروچی زمانگ ءَ بتل کارمرز بی۔ بتل ہم ہنچ آ نہ انت، ہستیں۔ آ نہ انت مردے کہ دوبر وار نہ کنت، جنگا گوں جوریں دشمناں دمبار نہ کنت۔ اے یک درورے۔ دگہ اے وڑیں کہ کپتگ انت کوہ جہجتگ جمپاں، بے نکاحانی چک شرپداراں، ناقص ماں شاہانی گورا دراہاں۔ اے سہب غلاماں چہ واجہاں برتاں۔ اے یک شعرے، بلے آئی توکا مانا، حکمتے، دانائی ہستیں۔ انچو کہ مثلاً توکا ہستیں۔ اگاں دگہ یک درورے، گم حیالے و عاشقی چاڑے، اے دگہ شکل و ہا دگہ کارے۔ ہاں۔ دگہ درورے اے وڑیں، کس پہ مئے دنیا ءَ مکن شکی، ہر کس روت کہ راہ برحقی۔ ادا بچار، مطلب دنیا ءِ حقیقت ءِ گپا ہے کہ دنیا عارضی، ادا روت ایں۔ تو آئی توکا شعر توکا چنچو مانا ہستیں۔ بلے۔ نادان پہ حکایت سرحال نہ بیت، آسنی سہریں پہ ٹپگا پولات نہ بیت۔ نہ بیت۔ ادا بچار، آتیگا کہ جو ارمان نیست، پہ سچگا ہابدار نہ بیت۔ و مردے کہ 70 ہون کنت، ملک و ڈگاراں چون کنت؟ مطلب، یک، آئی توکا بچارے۔ ملا فاضل ءِ قد و بالاد اگاں شاعری بالاد سک برز انت، پرچہ کہ آ مزنیں شاعرے و آئی ءِ راجمان، مطلب چاگرد ءِ گہتری ءِ بابت ءَ ہم شعر گوشتا، و آئی ءِ مختلفیں پہناتاں اگاں بچارے، آئی توکا نصیحت ہستیں، و آئی توکا ازم و فن، آئی شاعری توکا انچو کہ تو عروض ءِ گپ جا و مختلفیں آئی ءِ شاعری لبزانی کارمرزی ءِ گپ و چہر و شبین ءِ گپ جا، و آ باز خوبصورتیں انداز ءَ آئی ءِ شاعری توکا ہستنگ۔ اگاں ما لہتیں، آ پرچہ کہ ملا فاضل سرپدی مردمے بوتا، زانتکاریں مردمے بوتا، آ شاعری ہم سرپد بوتا، آ وتی عقل و ہوش و دماغ ہم آ زانتکاریں سرپدی مردمے بوتا۔ ملا فاضل شاعری مطلب مزاج و تب ءَ اگاں بچارے، آئی شاید ما ساری انچو گفت کہ فارسی و عربی لفظ کارمرزی ہرچی بوتا، بلے آئی انچیں اندازی ہمیں ترکیب و استعارہ و محاورہ انچیں وڑیا استعمال کتگاں، کارمرز کتگاں کہ آہاں وتی جاگہ انچو گپتگ کہ مردم اے شک نہ کن کہ اے درآمدیں لبز انت۔ اے بلوچی انچو آہانی توکا جاگہ کتگ۔ ہاں، و واجہ۔ آئی اگاں ما لہتیں شعرانی اگاں مثال ہم بزوریں، او واجہ شاعری توکا، پرچہ کہ واجہ یک مساری گو کہ دانائیں مردے بوتا، او قوم دوستی بوتا، او ہمیں ڈولیں مطلب آئی شاعری توکا او حاضر جوابی یک پہلوی، مطلب حاضر جوابی انچو کہ گپ گپ ءِ توکا یکے اگاں گپے گوشت، شعرے گوشت، آئی ءَ پدا جواب دات، یا ملا فاضل ءِ کرا کہ، اچھا کہ ملا قاسم، ملا فاضل برات بوتن، ہر جگہ کہ شتگاں، آئی ءَ حاضر جوابی۔ و انچیں اندازے علامت کارمرز کتا کہ ایدگہ مردم آئی شاعری توکا سرپد نہ بوتگاں۔ واجہ شاعری صفتاں اگاں بچاریں توکا عشق و عاشقی شاعری ہستاں، حاضر جوابی ہستاں، تژن و شگان ہم جتا وتی شاعری توکا۔ قوم دوستی ءِ ہستیں، امیدواری، فلسفہی رنگ گندگا کیتیں، اخلاقی اقدار ہم گندگا کہاں، دینی رنگ گندگا کیتیں، نیک کردی کیتیں، ودار ءِ سرا، گپ ءِ سرا اوشتگ، قول و قرار بی۔ آئی ءِ نوکیں نوکیں حیال، نوکیں نوکیں سرحال، مختلفیں آئی ءِ باز خوبصورتیں وڑیا آئی ءِ شاعری ہستاں۔ او گوش گوں، اچھا، ما دگہ لہتیں اگاں حاضر جوابی حوالے ءَ لہتیں مثال دیما بیاریں، گڑا آئی بارہ گوشاں کہ یک رندے ملا داد محمد پرومی فاضل، ملا فاضل ءِ چکاسگ ءَ مند ءَ شت، آئی لہتیں گال پیسرا پر بست ءُ تیار کتگ۔ مطلب آئی ساری ءَ گوشتگ کہ ما ملا فاضل ءِ بدل حاضر جوابی ءَ چاراں۔ گڑا آئی ءَ پر بست ءُ آ ساری ءَ بلے آئی شعر پر بستگ۔ سلام علیکم، آئی ءَ گوشت، ترا بات پلیں فاضل، تمامیں شاعرانی ہست بلبل، گلامے جستگ ءُ گاریں، بہ بند لانکاں مناں کاریں۔ فاضل ءَ بزاں آئی ءَ شعر ءُ ساری ءَ بستگ ءُ تیار کتگ، اے چکاسے کاترا ملا فاضل ءَ، بلے ملا فاضل ءَ اے شعر کہ اشکو آئی دمان ءَ پہ تژن پسہ دات۔ سلام بات علیک و یار، منی دوست دلی و سیاد، پرومیانی شکر گپتار، من و یار محمد و کیا، سر و سوجے کناں ٹیا، چمودا سرگپتگے پاری، دو گال ات گوشتگ پہ واری۔ مطلب، حاضر جوابی آئی شاعری توکا باز خوبصورتی است۔ ہاں، ہما ہیں کہ بدیہ سرائی و ہم، یعنی کہ ہما دمانا شعر گوشگ، یعنی کہ بدیہ سرائی بیتا، مجلسی اگہ نشتہ، ہما مجلس مناسبتا پیسرا شعر نبیتا، آئی ہما دمانا شعر اڑ کتگ و گوشتہ، یعنی حاضر جوابی بوتہ بقول شما واجہ۔ او۔ او دگہ حوالہ آئیے، او گوشم کہ آ جاگہ روت ہیں ایران، یہ بلوچستان، اودا یک زرگری لوگا، گڑا اودا وت برات کے رواں، ملا فاضل، ملا قاسم، گڑا ملا قاسم بابت ہم گوشن کہ آ ہم اچو حاضر جوابی آئی توکا ہوں است بوتا۔ ہاں۔ و آئی مطلب چیزی اشارتاً گوشتا شاعری تا، پدا ملا فاضل آئی اشارتاً جواب داتا۔ و واجہ ملا فاضل شاعری توکا ما انچو ساری گو کہ اڑو جنجال، مطلب سماجی، معاشرتی ہر خرابی بوتا، ناتپاکی، آئی سرا شعر بستا۔ ہما کہ انسانیت، اخلاقیت حقدار بوتگا، بلے۔ آئی توکا آئی شعر ہوتا۔ او نصیحت بوتا۔ آئی یک شعر ای وڑائیں کہ منی نصیحتاں بر حقیقت باور کنے، نیکہ چہ پیریناں بنائے دیگر کنیت، مہر و دوستیا نیکہ پہ سیم و زر کنیت، مولیں تاواناں کشت و کاراں شر کنیت، دژمنیں مرداں ہما سنگ و سر کنیت۔ مطلب آئی توکا ایشیں کہ زر و سہر و ازگاری شریں چیزے نہیں، دوستی، براہندگی، نزدیکی، وتی مردم و سیاد و وارثاں محبت کنگ، محبت، دوستی، آئی توکا شاعری وسیں۔ و ملا فاضل شاعری توکا اگاں بچارے تو آئی توکا شان و زندگی و زند بابتا کہ بابتا گوشتے کہ زندگی چونیں چیزے، دنیا چونیں چیزے، دنیا عارضی۔ و اگاں ما مثال بوشیں، آئی گوشیں کہ، آئی گوشتے کہ دنیا مکاریں جنینے داب کنت ہر روچ پر رنگ، یار کنت بیگانے جنت ورا پہ پشتی ونگ۔ مطلب یہ آئی توکا شاعری توکا ہستے کہ دنیا بابتا کہ دنیا حقیقت، دنیا بے وفائی بارے آ، آئی